ٿرپارڪر جي ڀورين ڀٽن کان وفا نياز نوهڙيو ۽ امان الله نوهڙيو چونڊ ڪن ٿا آڪاش انصاريء جو نظم تون پڇين ٿو پرين مان هليو ڇو ويس جڏهن شام جو جام خالي نه هو رات رمجھم هئي تنهنجي ساهن جي جهيڻن سرن ۾ ستل منهنجي بستر تي منڪر ڪا موسم هئي تنهنجي ڪجلين اکين جي ڪنارن مٿي منهنجي چپڙن جي ٻيڙي لڳي ئي لڳي ها انهيء کان اڳي مان هليو ڇو ويس؟ سچ پڇين او پرين دل به چاهيو گهڻو ڪا گهڙي تنهنجي وارن جي ڪارين گهٽائن منجهان واس وٺندو رهان ٻن گهڙين لئه سهي تنهنجي آغوش جي سانوري شام ۾ ڪنهن روپوش پياسي مسافر جيان مان پناهون وٺان کن پل لئه سهي ٿڪ ٿورو ڀڃان. دل ته چاهيو گهڻو تنهنجي نيڻن جون نرمل هي چانڊوڪيون سدا مست نينڍون نياپا کڻي روح جي رڻ مٿان رخسان رهن. دل ته چاهيو گهڻو تنهنجي ٻانهن جون ڪچڙيون ۽ ڪومل وليون سونهن سرهاڻ جا سو سنديسا کڻي منهنجي تن تي سدا ائين وکريل رهن. ها مگر ڇا ڪجي تنهنجي ڪاڪل جو قيدي ٿيڻ کان اڳي قيد خانن ۾ ڪائي ڪشش هئي پرين جيڪا ويئي.